میڈیا گروپ کے آفیشیل یوٹیوب چینل آپ دیکھ رہے ہیں سنگر آن لائن۔ زمانگے ندارگاں زمانگے ندارگاں درشکی سمینا او لیوار کوشا سنبینتا زمانگے ندارگاں درشکی سمینا او لیوار کوشا سنبینتا زگریں زمستانا پل پرپکے چاڑبند زگریں زمستانا پل پرپکے چاڑبند شپے نیتا پامتگ زگریں زمستانا پل پرپکے چاڑبند شپے نیتا پامتگ کہ تہاری روچے وسوسے شپے نیتا پامتگ کہ تہاری روچے وسوسے کہر جتیں زمانگا نیمون مت بند کہر جتیں زمانگا نیمون مت بند عقل سوداگر زانتے نیادیا نشتگند عقل سوداگر زانتے نیادیا نشتگند کھولو قرار مہر و وفا عرص دیدگے اور رجن زانو گرے کھولو قرار مہر و وفا عرص دیدگے اور رجن زانو گرے کول فاضلے آکلاں سسا کنت کول فاضلے آکلاں سسا کنت ازاں میں چار جتیں تاکہ رنگ ازاں میں چار جتیں تاکہ رنگ مولم جبینے تب موسمے مولم جبینے تب موسمے دروشم رو لہے کل مٹبو تگند کل مٹبو تگند کل مٹبو تگند